السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وما قدروا الله حق قدره اذ قالوا ما انزل الله على بشر من شيء۔ قل من انزل الكتاب الذي جاء به موسى نورا وهدى للناس تجعلونه قراطيس تبدونها وتخفون كثيرا وعلمتم ما لم تعلموا انتم ولا آباؤكم قل الله ثم ذرهم في خوضهم يلعبون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج ءِ مڑاداریں بچ و مہروانیں مات و گہاراں۔ گوستگیں آیتانی تہا ما شما دیست کہ ہما اولو العزم و بزرگواریں نبیانی علیہم الصلاۃ والسلام کہ بحث و گپ و ذکر و بیان بوت۔ پدا اے حکم رست کہ اولئک الذین ہداہم اللہ فبہداہم اقتدہ۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را حکم انت کہ ہمے کس انت کہ اللہ رب العزت ءَ آیانا راہ و ہدایت و حق و حقیقت داتت، تو ہمایانی ہدایت ءِ راہ ءِ مطابق ءَ برو۔ یعنی اگر اے چارگ بہ بی، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ امت ءَ را اے حکم انت کہ شما وتی رسول ءِ راہ ءَ روک بہ بے۔ نوں فرمان کن کہ آ ہبرا و اے ہبرا ادا بیا و بچار۔ وما قدروا الله حق قدره۔ اے مشرکاں، اے انساناں کہ اللہ ءَ آیانا انقدر گنج گورتا، انکہ نعمت انت اللہ ءِ آیانی سرا۔ بلے آ پیم کہ اللہ ءِ قدر انت و شکر و منت انت و آئی قدر پدا ہمیش کہ آئی دیما وتا جہل بجن۔ بوشت، تو ہمائی مال ئے، تو ہمائی مخلوق ئے، تو ہر چیز ہمائی مہربانیانی بنیاد ءِ سرا ئے، ترا ہر چیز کہ گوں ہمائی ہاں۔ بنی آدم، ترا چی ہاں؟ وت تو ہمائی مالے ئے۔ و ہمے وجودے کہ ترا گونے گوں وتی ہزار قسم بود و کمال و صلاحیت، اے ہم خدائی مال ہاں۔ تئی چماں بزن، تئی پونزا پچ بی، تئی گوشاں بزن، کجا روئے؟ وما قدروا الله حق قدره، آ پیم کہ قدر کنگ ءِ حق انت، اللہ ءِ قدرش نہ کو، یعنی آئی خبرش نہ من۔ و گوشتش چی؟ اذ قالوا ما انزل الله على بشر من شيء۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ فرمان کو، من اللہ ءِ پیغمبر ہوں، اللہ ءِ قاصد ہوں، منی گورا اللہ ءِ پیغام کایاں، اے گوش بدارے، گوش بدارے چے پیغام کہ منی سرا۔ 40 سال من عمر گوازینتا شمے تہا، آ 40 سال تہا شما چہ من چے دیستا و چے اشکتا، نوں شما چے گندے تو چے اشکنے؟ قالوا ما انزل الله على بشر من شيء۔ اے ہنچیں ہبراں، کدی زاناں خدا انسانانی سر چیزے نازل کرتا؟ کدی چو بوتا؟ زاناں بوتا پیسرا ہنچیں چیزے کہ نوں تئی بارے بہ بی؟ یعنی ہمے خبر جندش چہ بن و بنچکا نہ منت۔ حالانکہ اللہ فرمان کہاں، شما ہم معلوم ات و سہی ات کہ اللہ ءِ یک قاصدے و پیغمبرے گوستا، نامی بوتا سیدنا موسیٰ علیہ السلام۔ و شمارا اے خبر یقین ہست کہ موسیٰ اللہ ءِ رسولے بوتا و موسیٰ یا اللہ ءَ کتابے داتا، آئی سرا کتاب نازل بوتگاں، اللہ ءِ فرمان نازل بوتگاں و کتابے گون بوتا بنام تورات۔ قل من انزل الكتاب الذي جاء به موسى۔ ادا و شما گوشے کہ ما انزل الله على بشر من شيء۔ گڑا ہما خبرا کہ شما منت و باوری کنیت کہ ہو، یہودانی مذہب ءِ سر کتاب نازل بوت۔ گڑا آ کتاب کئے نازل کت؟ و کتاب چے؟ هدى ونور۔ جاء به موسیٰ نورا وهدى۔ هدى ونور ہم ہستیں بعض آیتانی تہا و ادا فرمان کہ نورا وهدى۔ ہم روشنی و ہم رہشونی۔ یعنی راہے ہم ترا پیش داشتا اللہ تورات تہا و آ راہ تہا تورات جندا را اللہ یک چراغے کرتا و نازل فرمائینت۔ راہ روے ہمے روشنی گوں معتبر گوں کہ تہارے، شرک تہاری ہر گورا مان شانتا و اے کتاب روشنی کہ ترا گونی بی تو پہ راہ شری شت کنے۔ و پدا مبارکیں فرمان دیم گوں یہود گیش انت۔ تجعلونه قراطیس۔ و شما یہودانا کہ اللہ اے نعمت دات، آرا شما چنڈ چنڈ و بہر بہر و تاک تاک کرتگ و کنتی۔ چیا؟ ہمے تاک کہ شما اے چا؟ ادا چی نوشتہ؟ اے تورات۔ مکملی کتاب شمارا گون نہیں، چنڈ چنڈ بہر بہری کنے، تاک تاکا، قرطاس انت تاک، تاکہ پہ شما وتی نتیجہ پیدا کنگ و گرگ آسان بہ بی و حق چیر دیگ آسان بہ بی۔ تجعلونه قراطیس تبدونها۔ کسان کسانیں حصہ و تاکی کنے تو پیش دارے مردمان۔ وتخفون کثیرا۔ و بازیں چیزے چہ ہمے تورات حکم و فرماناں کہ اللہ نازل فرمائتگ، بازیں چیر ہم دے۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یعرفونه کما یعرفون ابناءهم۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہنچو درست کننت و زاننت، ہما پیم کہ وتی لوگ تہا پیدا بوتگیں چکا چون درست کننت۔ بلے تخفون کثیرا، وقتی کہ دنیا دیما اے خبر ظاہر کنگ نوبت و باری کیت کہ ہمے مردم انت کہ اللہ آخر رسول جہت دنیا تہا اہتا و دنیا باید انت کہ آرا قبول بکن، تخفون کثیرا۔ ادا گڑا شما یہودی عالم و زانوگر اے تمام چیزاں چیر دے۔ و پدا چہ مشرکین مکہ، چہ یہود، چہ تمام اے دگہ آ دگہ، علمتم ما لم تعلموا انتم ولا آباؤکم۔ شمارا علم دیگ بوت۔ و خاص شما اہل مکہ وت بچارے۔ شمارا وانینگ بوتا و علم دیگ بوتا ہنچیں چیزانی کہ شما وت ہم نزانتگن، شمئے پت و پیرکان گوستگیں دور و زمانگ مردماں ہم نزانتگن۔ اللہ شمارا ہما چیزانی علم داتا، اللہ شمارا کائنات علم داتا، رسول ذریعہ یا برکت۔ اللہ شمارا حشر و نشر و قیامت و جنت و جہنمانی علم داتا، حلال و حرام علم داتا، حق و باطل علم داتا، عدل و انصاف علم داتا۔ اے کمیں چیزاں۔ قل اللہ، او پیغمبر، تو ایشان بگوش کہ شما گو کہ من انزل الکتاب الذی جاء به موسی، شما را گوشت قل اللہ، و آ کتاب ہم اللہ نازل فرمائیت۔ ہمیں اللہ کہ کلام مجید، قرآن مجید پہ من ایرگیجگائے و شما اشکنگ و منکر بوگائے، ہما اللہ تورات نازل فرمائیت۔ بلے خیر۔ فرمان کن، ثم ذر، اے خبراں بگیشن بگوش۔ اے خبراں آیانی دیما تل پچ و تالان کن، ثم ذرهم، پدا بلش۔ یلہ اش کن۔ پدا یلہ اش کن، فی خوضهم یلعبون، وتی ہمیں سرگردانی و ہمیں بے مقصدی تے بلے لیب گوازی آیاں تاکہ ہما دمان بے کسی ار جہنمی بوگی آ جہنمی بی، کسی ار کہ اللہ نصیب کرتا۔ تی سر ایمان کاری تے بلوچ۔ اگر بچاریں، 13 سال جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں حال ہے، مکہ مکرمہ ہے۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہجرت و رند گندے کہ گو ہجرت اول گام حال بدل بوا، برے ادا جنگ، برے اودا جنگ، برے ادا دعوت، برے اودا نصیحت، برے اودا واز، برے منافق، برے کافر، برے مشرک، برے یک دابے دیما کہ بلے بیت ہما کہ خدا لوٹی۔ 8 سال چی یے؟ چہ ہجرت ءَ بگرے تا فتح مکہ و کلیں دورانی ءَ۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوں لہتے حسابی مردم چہ مکہ مکرمہ ءَ درکے و فتح مکہ ءِ موقع ءَ 10,000ی لشکری گونی پیدا۔ 10,000 پدا چونے؟ انچیں کہ ہر کس ءَ وتی ساہ و سر دست ءِ دل ءَ انت و پیدا۔ مرگ ءِ واسطہ تیار، کشگ ءِ واسطہ ہم تیار۔ اللہ ءَ اے قرآن نازل کرتا پہ دنیا ءِ رہشونی و ہدایت ءِ واسطہ، و آ قوم کہ اشرا زورنت کٹنت، آ کہ نزورنت بباد دینت۔ و ہمے دانکہ مرچی دیوان ءِ فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک نوش مئے نیکینانی تہا حساب باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.